ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلى غاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈنكى ماۋزۇ مۇنداق. ئامېرىكىدا نۇرغۇنلىغان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ئەزالىرى ئاقسارايغا كىرىش رىقابىتىدىن ۋاز كېچىپ، دۆلەت مەجلىسىدىكى كۆپ سانلىقلار ئورنىنى ساقلاپ قېلىش ئۈچۈن تىرىشچانلىق كۆرسەتمەكتە. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 11-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. دېموكراتلار پارتىيىسىنىڭ پىرېزىدېنت نامزاتى خىلارى كلىنتون خانىم ۋە جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ پىرېزىدېنت نامزاتى ترامپ يەكشەنبە كۈنى ئىككىنچى قېتىم مۇنازىرىلەشكەندىن كېيىن، ئەمدى سايلام رىقابىتىگە كىرىدىغان بولدى. يېقىنقى بىر نەچچە كۈندىن بېرى ئامېرىكىدا بىر كۆتۈرۈلۈپ، بىر پەسىيىپ، بىر پەسىيىپ تۇرغان سايلام دەۋرىدە دونالد ترامپ خانىم-قىزلارنى لۈكچەكلەردەك ئەيىبلىگەن سىن ئالغۇ ئاشكارىلانغاندىن كېيىن، جامائەتنىڭ ئەيىبلىشىگە ئۇچرىدى. جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ نۇرغۇنلىغان ئەزالىرى ترامپ بىلەن ئادا-جۇدا بولىدىغانلىقىنى بىلدۈردى. سايلامغا بىر ئايدەكلا ۋاقىت قالدى. ھەر ئىككى پارتىيىدىن پىرېزىدېنت سايلىمىغا نامزات بولۇپ كىرگەن پىرېزىدېنت نامزاتلىرى يەنە ئامېرىكىدا سايلىغۇچىلارنىڭ ئىشەنچىنى داۋاملىق قولغا كەلتۈرۈش كېرەك. ھەپتىنىڭ بىرىنچى كۈنى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىدىن دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسىغا باشلىق بولغان رويان تېلېفون يىغىنىدا جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىدىكى سەپداشلىرىغا ئەمدى ترامپنىڭ سايلام رىقابەتچىسى ياردەم قىلالمايدىغانلىقىنى، ئەمدى ترامپنىڭ سايلام رىقابىتىگە ياردەم قىلالمايدىغانلىقىنى ۋە كەتكۈزۈپ قويغان سۆزلىرىنى ئاقلىمايدىغان بولدى. رويان مۇنداق كۆرسەتتى: كەلگۈسىدە بارلىق زېھنىي كۈچۈمنى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ دۆلەت مەجلىسىدىكى ئورنىنى ساقلاپ قېلىشقا قارىتىمەن. نۆۋەتتە جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ئاۋام پالاتاسى ۋە كېڭەش پالاتاسىدا كۆپ سانلىق ئورۇننى ئىگىلەيدۇ. كۆپ سانلىقلارنىڭ ئورنىنى ئىگىلەيدۇ. دېموكراتلار پارتىيىسى پىرېزىدېنت نامزاتى خىلارى كلىنتون خانىمنىڭ سايلام دەۋر باياناتچىسى مۇنداق كۆرسەتتى: ئاۋام پالاتا باشلىقى روياننىڭ سايلامدا ترامپنى قايتا ياردەم قىلمايدىغانلىقى ۋە قايتا قوللىمايدىغانلىقى ئىنتايىن مۇھىم قارار، دەپ كۆرسەتتى. تۈنۈگۈن ئۆتكۈزۈلگەن پىرېزىدېنت نامزاتلىرى مۇنازىرىسى 66 مىليون سايلىغۇچىلارنى جەلپ قىلدى. بىرىنچى قېتىمقى مۇنازىرىنى 84 مىليون سايلىغۇچىلار كۆرگەن ئىدى. مۇنازىرىدىن كېيىن مۇتلەق كۆپ ساندىكى ئەل رايى شۇنى ئاشكارىلىدىكى، خىلارى كلىنتون خانىمنىڭ قوللىغۇچىلىرىنىڭ نىسبىتى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىدىن نامزات قىلىپ بەلگىلەنگەن ترامپنىڭ قوللىغۇچىلىرىدىن ئېشىپ كەتتى. مۇنداق ئېيتقاندا، 1400 نۇقتا ئېشىپ كەتتى.